چون باشین گلی حوالا دویجاری چند بابت اگه گرینگ اکسلیدا بو هوا بیجین دی چوا تیبل که بخود چیکی بزن چند معلومات که داخل که رقم که استایل که بو دانی بوردر که بو دانی پشتی هنگی ما تکست رابینگی هی اگه تنویساندن که بچکی دریج بیتن یا مازن بیتن خالی دو دیار نکات دی چوا اول خالی که نویساندن دست چند مازن تدلی بیتن اب خو جه خود خالی دا بکاتن تسیل دا بکاتن دوم آیک تشت مرجینگ می‌آهی مرجینگ مال مایکروسافت ورد جوار گد و برینو که خوب زانه سر هنده بیشنه و فان هر سکه تنه چرا کادی اول تشت استایلی که مثلا آن بوردر که یا استایلی که دانه دست مثلا چنین سیل اینه تابع هم دا گروپ استایل دا کلیک سر سیل استایل که مثلا اف استایلی هنی من هل بجار بو تیبلی دیگه سری ده شکلی بچه گوهارم جان ترید ایتن مثلا ده شکلی هنی بیتن şimdi همی ده تحدید کمه و چون بوردر اکل بجرم بوردر مدکیری ده هنه ده چنت هم دا فونت گروپ دا کلیک لسر بوردری کم بجمه اول بوردرز بلا همی بتا بوردرز ما گوتی وقتی مروف پرنتت کتن طبعت کتن اف مربعات دورماندور نادیار کن اف بس بو توضیح هنه بو مروفی اگه مثلا تو بیاد ویو دا كليك لسه في صح البرجريد لاين سواكا ورقص بيبو طبعا ده أهو صدر كيفيتن ده بس أف بوردره دي من أبيتا داناين أفادي بس بهاري كارية بشابتا واضح بيتن ما ورديش ده هبون ما جريد لاين هبون ما بتبقى عمليات حسابي رسم بياني فان مسألة تاني بوتا هاري كارا أفريجي ده نفسي تشتير مجرد خليه بوتا ديارت كاتن هاري كارياتات كاتن تفجيت وزيكاب كيفي أجد طبعا ده بس ده أفادر كمان مثلا الفيري دي نویسم نمبر 1 نمبر 2 نمبر 2 الفيري مسام هبید مثلا جمع کردن از وان هر سی که هل بجرم تد ایک شما کلیک کم بشینگی دی موسی سرابم یا انجی دی ایکی کلیک کم دست خدا مسر شفته و دی موسی بو رخیبم سهمی رخیب ایلدم عفوا بلا جاستفای بیتیم بو سنتر لبچنات نیوه دا همی معلوماتی که مثلا دی داخل کم جماره ایک دی داخل کم پشتی اینگه بلاز با مسر زیده بکرد اوتوفیل بکرد مثلا دی موسی این مسر ویزاویه چکی نزدیکی اگه کلیکی تو سر خالیه که جره کدی دی موسی بی نفیره افهانی دی بوده زیده کرد از باز ایک دی جماره ایکی مجرد دی بوده یاده کردن جماره ایکی دی بوده یاده کرد اگه تو ویب کردو و به سری کلیک تحدید بکرد گل یا بینی و موسی بینه دی بوده وصا زیده کرد دی بوده ایک دو سی وصا زیده کرد بس با اگه تا بیتن وی جماره کتنی تا داخل کری و بوده سر زیده بکرد ایکی که دست خودی دانیه سر کنترل زایده که بچیک جید اتف سر وی زایده دا ساکنه نکل سهمی ما موس آیکونیوی چاوه وقتی تو دانی سر وی زاید بیده زاید اگر دا کنترل جیله دا زایده که دینو کده ایتن و بو بینی بینه دی انکریمنت کد وایوان والیو دی جماره که ایکی که سر زیده کدن لی اویریجی مثلا جماره 12 دی داخل کم دی این مویره دی دست خودان ما سر کنترل و دی جور دا اینم زیده کرن سام دا ما گوتی ام فانکشن فرمولا خو ام هرکا یکسانه دست بکن دیویژن یکسانه اف خلیه هنه تشی ناوی بنویسی دی 5 آنجا تشی مجرد کلیک بکه زاید که آن ناقص که لیکدان بکه کاتا چاو بیتن زاید کم بکل اوه تشی بنویسی ای 5 تشی کلیک جی بکه نفسی تشتی پشتی اینگه انتر لبدن ایک زایدن 12 نتیجه دیاره 13 دست خوب دانه سر موسی دانه سر و زاویه و تا بینی بینه دا اف عملیه حسابی سر یدی خرک و زیده بکتن دا اف عملیه حسابی او عمل فیره دا انجام دای که فیره بومده که دی 5 زایدن ای 5 اگه بینید بنده هر عملیه دی ویز زایدن فکتن بوتل فیره درخیتن یا دی جی اف زایدن اف که بوتل فیره سر زیده کرد شی ویجی مثلا جدول ضربه که چکی نفسی بتشتی هر چی که تهیبیتن ما گوتی ما تشکی دی هی اگر تا نویساندن کام ازن هبید مثلا من حرف جی تجی جا نویسا اف حرف جی اف خلیه هنی
جهه خود درکت نویسنده چود ویری دا چود بنیادی دا تکست من نیدست اگم کلیک لسر راب تکست بکن او خود خلیه بومش بحناتی و درجه یا بومروی ترتیب کتن بالانسه که ده اخته مثلا اوی خلیه از کلیک دست بکده کلیک لسر راب تکست کم بشینگه هر آخنه کام بیتن اثر نویسم هندی جمله منو درج بیتن او خو اتوماتیکی دی بوم سر زیده کردن تشتركي ديما هاي مثلا ما ميرجي هاي از دي جمارة ايك ملفيري داخل كر مدفتن جمارة اوه اوان هر دوكا ميرج بكم تشنت ميرج ان سنتر تبخو اگه توفي كليك بكي دي بوده هر دوكا كتا ايك و دي جمارة ايك هفتت نيفه دا هر دوكا كليك هر دوكا كتا ايك دي اف خطات نيفه دا را كتن دي بوده في دانتا نيفه ما چند تشتركي اگه تو ميرج سير لبدي مثلا از دي فانا همي هل بشيرم تشنت ميرج سيل بوده همیشه برن او رو کلوم همیشه برن افکتنی هلا خلیه سیدنا في خلی چند نازم بو ما تشاكي دي هاي مثلا بو راخبه بشینگی بینه بینی هرات ميرج سيل دا ميرج اكروس ليتا اگه ما ميرج اكروس ليتا دي بو ما بس کلو ماشي باتن دي بس رویا هلیتن مثلا ام بینت بینیتر او دي في هميه جاوه لبیتن دي اس ميرج اكروس ليتن دي بو ما کلو ماشي باتن بس دي بو ما رویا هلیتن كان بينا ميرج اكروس ساكنه بو ماكينه سي خليه سي سيل بي كولوم تنيفي دو او خطا كولومي اف جبر و اف جبر اف جي نفسي تشتي اف بون بابت افريكاف هر سي نقطه تانية ما بو كوتن ان شاء الله حتى فيديو كودي خد الكلام